دا ستاسو کارونه نه دي یار، زما د لاس پای دړ نه وی کنه، دا له ما پاکې سات رانیو. اور یہ آخر کار بس پتے نال ہی کی چلو شو جامے کی جامو کو بکٹ پسی منڈی ہو گئی شکاری گڑوں راو دم بیا پری یار دکھو ڈراما دا یار ہیں دکھو بیا پری دکھو ڈراما دا سین نے ہمارا ٹیٹ اوئے اے دا گداس پاڑیا تے جو اے دا کی گیا